السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مدرسہ اسلامی انوار قرآن طرفا چہ ساتھی سوال کہ منی چار جنین آں، من دل مان کہ من پنچمی جنین ءَ گریں۔ نو ایشی توکا مطلب شریعت حکم چی، من چی کنگی ہیں، ترتیب چی ہیں ایشی تاکہ من بزانی۔ 6 جمادی الاول 1446 ہجری مطابق 9 نومبر 2024۔ تئی سوال جواب دیگ ءَ۔ اے مہنگائی تر چار بس نہیں، پنچمی گرے۔ شریں بگر۔ نو گپ ایشیں کہ بچار ما و ترا اے مشورہ کدی نہ دیاں کہ تو وتی چاریں جنیناں چہ یکے طلاق ہم بدے نا، ما ہچبر ترا اے مشورہ نہ دیاں۔ بس ما ترا شریعت مسئلہ سمجھائیں، شریں نا۔ اگر یک مردمے لوٹی کہ ما چار جن من استوں پنچمی ءَ گری، چو گتے نہ کن۔ سمجھتے نا؟ یہاں تک کہ چمے چاریناں کہ یک جنینے کجامی کہ آ بلوٹی کہ بھئی من ایشی ءَ را مطلب چہ وتا جدا کئیں، پارک کئیں، یعنی طلاق دئیں۔ نو اگر آ جنین ءَ را طلاقی دات، یعنی من ترا طلاق نہ گوشگا، من ترا مسئلہ سمجھائینگا، شریں نا؟ اگر آ جنین ءَ را طلاقی دات، جب تک آ جنین عدت استیں، ترا معلوم ہے کہ طلاق عدت یا سرشود ختم ببا، سے سرشود، یا یکے را سرشود نیتیں، گڑا سے برا آئی مطلب اشی کہ یکے را سرشود جند کہ نیتیں، گڑا آئی 3 ماہ بنت۔ یا کہ یکے را سرشود کیتیں، دیر دیرا بلی چاہے سے سے ماہ سر یک بری کیتیں، آئی سے سرشود پورا ببا۔ چہ باز اسے سرشود جندے نے آئی 3 ماہ، باز کیتیں میں لیٹ لیٹ اکایا۔ اور بلی چہ ہمینچو ٹیم لگی، سے سرشود پورا بی بی۔ یا کہ کسے ٹیم سر کایا، بس سے سرشود چاہے 2 ماہ پورا بو، 2 ماہ و نیمہ پورا بو، 3 ماہ پورا بو، چہ کدی کدی 2 ماہ تو کبھی سے سرشود پورا بو۔ مرچی مثلاً طلاق دا، باندا سرشود اتکیں بے نا۔ دیمی ماہ پدا یکے کہ بوتن 2 ماہ یہ توکا دو بری بوتے، یعنی سیمی ماہ پدا یکے کیتیں، تو ایشی مطلب ایشی کہ 2 ماہ توکا، دومی ماہ پدا یکے کیتیں، تو یعنی کہ 2 ماہ توکا سئیں سرشود پورے بو۔ تو یعنی آئی عدت کہ پورا بو، نو تو پدا دگری گت کنے۔ جنین آدم جب تک عدت آئی تو، تئی عدت توکا چہ طلاق دے عدتی است نا۔ اگر آرا چک لاپا است کہ چکا پیداک نہ کن تو نکاح کت نہ کنے۔ چکا پیداک بکن، نو تو شریعت گوشی نکاح واسطہ تو ریڈی ہے۔ سمجھا پیداک ہے نا؟ مطلب اگر طلاق دات، چار جن والے گپاں۔ نو یک مردمی یک جنی، نو آ گوشی کہ ما مطلب اشی گوارے گوں نکاح کی، نکاح نہ بی۔ مثلاً اگر گوارے طلاق داتاں، گڑا گوارے عدت کٹے، نو دومی گت کن۔ بلے چہ یک جنی، چونکہ اودا گوارے مسئلہ ہے نا، چہ کہ گوار، دو گوارے جاگہ نہ بی۔ نو چار جنے توکا عمومی مسئلہ ہے کہ پنچمی جنا مردم گت نہ کن۔ لہذا یکیا وتی مطلب اشیں کہ دوسکی چک ما سور کنگ لوٹی، گڑا آئی گوارے طلاقاں کہ داں ڈائریکٹ گتی نہ کن۔ ہاں، اگر وفات بو خدا نخواستہ، مثلاً گواری وفات بو، گڑا دومی گوارا دومی روچہ گت کو تو اچھا وفاتی توکا ای مسئلہ نہیں شریں۔ ای مسئلہ وفاتی توکا نہیں، صرف عدت گوازینگے توکا ہیں۔ وفاتی توکا چی مطلب اشیں کہ چی شنتی جل و مجل نہیں۔ فإن طلق الحر إحدى الأربع طلاقا بائنا لم يجز له أن يتزوج رابعا حتى تنقضى عدتها۔ کدی بھی چار جن والا یک جنی طلاق دا، آئی واسطہ مطلب اشیں کہ تک کہ آئی عدت پورا نبی، پدا مطلب اشیں اشی جاگہ دی جنی گت نہ کن، سمجھتے نا؟ تا کہ ہم عدت پورا بی بی، عدت کہ پورا بوا جنینے، نو یعنی کہ تو نو برابر ہے، نو مطلب اشیں کہ دگہ جنی گت کت کنے۔ چہ عدت دوران انگا مطلب تئی عدت دوران یک قسمے یک گونڈیں رشتہ انگا باقی ہے۔ سمجھتے نا؟ تو ہما رشتہ عدت چہ بعد مکمل ختم بیت۔ نو یہ وڑی رشتہ نہیں کہ تو مثلاً یکی آئی کرا شتو کن۔ اگر طلاق رجعی داتا شتم کا مردم رجوع ہم بوتو کن، بلے طلاق بائن گپے۔ طلاق بائن دا یک چوتا چہ مکمل پارک کو، گڑا آئی عدت کہ ختم بی، نو تو پدا دگہ جنین گت کت کنے۔ چو تو پنچمی جنین گے نبی، پنچمی نبی یعنی یہ حرام ہے، یہ حکم ہے یعنی بدکاری تو کرو، اللہ معاف بکن۔ شر نا، باقی من ترا ہچ مشورہ نہ دیں کہ تو وتی چاریں جنین چہ یکے طلاق ہم بدے، خامخا ای بیچارگے زندگی خراب بکن۔ شر نا، اگر ترا کنگی ہیں، گڑا مسئلہ ای وڑے، یکے ترا چانچی کجامی کہ تو لوٹے آرا پارک کن۔ سمجھتے نا؟ نو پد عدتا چی پد آئی ءَ، ہاں، اگر خدا نخواستہ کہ وفات بچی چاریناں تو پد دومی روچا بھی یکی گت کرچا، مردار و عدت نہیں نا۔ ہم اولی روچا بھی گت کت کنے۔ دنیا شگانا بسک باقی گتی کنے شریں، اکو شریں، اشی و شوگری ہے کہ جنی مو اولی روچا اشی جنی گتگی۔ ہچ لجی نہ کتا گوشی۔ چوشیں گوشی ظالم، چوشیں گڑا ظالمی مردم۔ انگا جنے قبر، چم قبر پچن گوشی اشی دے کہ گتا۔ دنیا اگر سکت کرے ہوا۔ شریعت تر مانا نہ کن برال اگر وفات کو۔ عدت لازم آئی پورا بہ بی، اگر تو طلاق دیے۔ امید ہے کہ انشاءاللہ ساتھی وتی جواب چی مطمئن بی۔